Hoca jora. Baş inşallah. Ibada, az ibada telefon getirdi. Şimdi nava başkan Başkan şkol nas, hoş nas. چه sıkıntı و مقبولیت و چه بودم işlem مورد hazır. Komsan. من مصعبة Maşallah. Sahabiye. بله بله بله. Halokem ji bu halibunê. حتى زمان ما دنا Elhamdülillah. Hadi wekî ji bu halibunê kemen. شو دور نيفو هذا Em ne bakarin? والله تيمي بيجي ekonomiye مدرسة أبيداكي belge ben دوبون خصنة چار خصنة پنج خصنة شش او باغر بابونه ya. Abi babun ne tarafta bakın. Amin. Ekonomi de rast be salaki du ave rast be. Bu gene ki rast be. Fakat sorunu di hana. Jibi karşıvan ama ki kanci jibi mavare var. Ha ama Kurtayı ava. هنا باش ama باش Na ula اول baş mı baş? Bagi wana. Çava piyasa ve çava. يا باش Baş. Boş başka. एक हरा ها هيك ये मसले الصدي ये مش دنيا تقاوز ما خو باوري خو اخلاق خود تقاوز دنيا ام كرد ام مسلمان ام سربلند و ام تجاري بنا تسينات اما عرف باش الحمد لله. في سوا إشيوا ماوا الحمد لله شكرا شكرا سیاستچی بری دوگور دهات وقتی سچی می دوگورای مدن ای منو سچیم خلاص بو کلیما گوم دخوازن اصناف خو زیارت. إشي ما سچي مانينا ما سچي ما دوامي نام لده خدنا. Serçam Bunu tişteki bakın. Ki var Habib adan ne ola? خير عقل سرجعبا هذا وسهلا. Merhaba Jora. مرحبا بكيلو. Kavut be Jora. Baş inşallah. Çay بنا خودش راضی خودش راضی خودش سلام کتنا چاو شد زنا شد خدمت کی و دخوازی کی ہے شهزاده demir vekili ان شاء الله ان شاء الله. ما ام فادا دوام ان شاء الله. بهارون هاي انفلاسيون هاي ام حمود على هي الشغل خبيت استاج مواد ساعتها وخش. خدمتك کی و دخوازی کی خودش راضي بكم سرجعبا. هذا هذا ديني ما بنا. باش والله مدستي وما تستم. لا لا عندي ما اقول ما بنا خوي ديني ما انا اصلا مشكل برانا بس بدل ما في سوى شوى تعيش في بس كانت كاس لنا مود 20 واو. ان شاء الله. بلد بلد خلاص. وين مليار؟ مازوت بين صلب ومليار. اسطنبول. عم Ankara الصلب. الصلب. معلومة أظن 24 بو شو سونا مثلا بريجي هو دخل. شو اللي داخل شنا قونيا او انقره اسطنبول. حابين عم بلد شين استانة جديد. وزارة الشيء. اه. شباب عن ايه لا لا عدبي عدبي يه pencereci. لو لا ابو بله بله كان مروي وشي اه كاو نارو شكي نابا خد خديش وراتي بي خديش ابو مالا وتبدا با خديش تعالى بشام ما بس تبدا خديش وراتي بي خدمات كي بعد ايش مجبور بك يعني ملت اللي قالك حكيم الله هيك صار مشكله. خدمتك ممكن نجد منفعتك يعني شو ثقافه وبارتي يجي راست ولا ام مسلمانا ام كرمانجا ام جنة مملكتنا ام مجبور حقي وعدالة من الخدية مملكتي قبل الخدية. Li aîla xwe, li neslê xwe, zarokê xwe, li baweriya xwe, li îmana xwe bibin xwedî. Na hûn ji me re bikin jî em mecbûr in bikin û ji me re nedin jî mecbûr in bikin. Ev wezîfa me ye. Wezîfa ku Xwedayê Teala danî ser piştî me. Tişta ku ji werê me di qenciyê de, di heqiyê de. Fakat Xwedê Teala me nexe hevalên neqenciyê û neheqiyê û zulmê. Xwedê Teala Wala piyasa naxweşka. Yani geçim sıkıntısı heye. Erê nikarin nexwe meş maşa xwe bê malum li gora piyasaya gora ew yek din xelk ew yani Pantor 600 ورقة از دروم یک و تید بجید به 600 ورقة جماليته يعني هیچ کاری ما ماری ما شيء ما تب قماش. تب قماش دروتنا إن أرزانة هيجي باور بكشة دي بس مشتريتين بيجمع بيزيج ولا شيء بيقلقة يعني الحمد لله شكش كلينا الورازي الحمد لله شو شيء شو شو الحمد لله والله إدارة شو بدك أري سرچاوا شو شيء شو يا سوا الحمد لله باش إدارة قلت لها باش تبكي تفوز كيوا خدمت كيوا هي Allah razı olsun sizi sormalı. والباش من Amci başım, geleke başım, rahmet eyvallah. تركي هذا كرسي أن بعد من هذا الشيء. وضعهم وجابها. تجي كلمة مش خاصة. ديما 12 ولا 16 بابا. 16 مليار. ويباي معطي 19 مليار. وزلابية مازن. وزلابي 16 مثلا مش مازن. أو سود دواء. هذه. ما مضاش تشكر سرسري بس ارجع معي. باش وليش جنجي والله تشكون بيش إنه باش وقالوا بدي باش جنجي الحمد لله كنت هي باش بدي اشتري خدمتك ناخذ اشتري عرونا باش داخوازین و گوتن و هبین کرم درخواسته ما احتیاجه کار رو وش ما چه زان وش ما بهتر زان کاتی چه چه احتیاجه کار sorun sorun yani har و چه زان tabii. Teknoloji ama heye. Buna masnaf olarak peşe dükana am da bazı va dolaba mesela de ne de bedeli çekici ama çünkü burada masaya fazla demedi. Bu ki zaten doğal zaman Te vatandaşa çünkü normal bir şekilde naçine israfa. Muhtemelen ben sabah ayda kutlamış tekrar ki tanım edildi başkanı. Normalde başkan vekili ki kim temsil bike gerek nav topluma xadı yani en azından hoca aydaki sıkıntı vatandaşı. زير نها ساكن يا ما بس انا الهار نحضر رجع بشكل صابي ساكن يعني هذا جيبي باش بعشر بلدية من بلدية بدري بعشر بلدينا آمين. يعني sorun şey. Ya durak. Bir durak talep ediyor. Şu bile değil. Duraka taksiciye ne? Duraka taksici. Taksici. Ne? Ne? Ola durak burada mı? Ha, aynen. İnşallah. İnşallah. Baş. حتى صامي هذا جي نزيد هذا جي لا خلي مني حقا. Çawa baş Çok şükür. Çok şükür. Hizmet gider lazım. Yani 6 ayda bir yani zaten millet mağdura, millet çıkar perişana. Yani hiç olmazsa halu mu bir hoşu geçki. Mu abdu bibini abdu çubuke halu وقت abdu برسي باشه نوصل. خود تعالى موفقية اللي ان شاء الله. Harekete Kaçıncı sınıf? Altıya geçeceğim. Dersler nasıl? Çok iyi. Camiye de gidiyor.